الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا اللہ دے پیارے اساں گناہ گاراں دے
سہارے نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت دے سلسلہ دے اندر اکدی قافلے پاک اور جمعت مبارک دیاں بابرکت گڑیاں اللہ تعالیٰ اپنی بلند بال مبارک دے اندر قبول فرمائے. جتنے بھی آباب کسی بھی لحاظ نال بزم سعید نو سجان وچ تعاون کرتے رہے کر رہے ہیں اللہ سب نو برکت عطا فرمائے دارین دیاں سعادت عطا فرمائے. بالکل جمعت مبارک دا ٹائم بھی مختصر جیا بقایا ہے. دعا کرو کہ رب العالمین ازل سانو زندگی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ذکر پاک دے اندر ہی عطا فرمائے. او لمحہ جڑا مصطفیٰ جانے رحمت دی محبت تو خالی ہوئے ہو کسی کھاتے دا نہیں. او لمحہ جڑا اللہ رسول دے ذکر تو بغیر ہوئے ہو کسی کھاتے دا نہیں. اور اللہ دا جنہ بھی شکر ادا کریے ساڈے واسطے کم ہے. اور یقینا یہ بات آپ سب حضرات بھی تسلیم فرماؤ گے جتنا بھی شکر ادا کریے رب دا وہ کم ہے. اللہ وحدہ لا شریک نے سب تو پہلے سانو مصطفیٰ جانے رحمت دی امت دے اندر پیدا فرمایا. میرے رب نے پھر سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامی واسطے چنیا اور پھر گرانا بھی ایسا گرانا عطا فرمایا جتھے ساڈی ماں بھی سننی ساڈا باپ بھی سننے اور اللہ نے پھر آنے سننے دے گرانے دے اندر سانو پیدا کر کے یہ بہت بڑا احسان کیتا ہے. سبحان اللہ کہ کئی اس ذکر پاک تو دور نسن والے نے تے ساڈے سنیاں دی الحمدللہ حالت اے وے کہ وہ روپیہ روپیہ سال کا جوڑتے رہتے ہیں کلے چ پاندے رہتے ہیں. اور یقیناً میں بڑے احباب ایسے دیکھے نے سنے انہوں نے کولوں محفلوں سے ربیع النور شریف سے حاضر ہوئے ہیں کہ وہ کہتے ہیں قاری صاحب پورا سال ہو گیا اسی دس دس روپے پناہ پناہ روپے کلے چ جوڑنے ہیں پے. کس واسطے کہ جدوں یہ کچھ ہو جان گے نا کہ اسی سرکار دے ذکر دی محفل سجاواں گے. سبحان اللہ یہ یقیناً بہت بڑی بات ہے. اور پھر آپ احباب نے روپیہ روپیہ اکٹھا کر کے اج یہ سرکار دے ذکر پاک دی مزم سعید نو سجایا. یہ ساڈا وہ کم ہے جیڑا کم سانو خدا نے حکم دیتا ہے اور خدا نے خود کیتا بھی ہے اور میرے مصطفیٰ نے خود اپنے ذکر نو سن کے خوشی بھی محسوس فرمائی. میرے آقا علیہ الصلوۃ والسلام تے اس قدر مل کے خوش ہوئے حضرت سیدہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرمانیاں نے کہ ایک دن میرے نبی نے حضرت حسان بن ثابت کو فرمایا ممبر لگوایا. میرے نبی نے خود ممبر لگوایا اور پھر حضرت حسان کو فرمایا اے میرا حسان ممبر کے اوپر چڑھ جا میری شانہ بیان کر اور میرے دشمنوں کو جواب دے. تے حضرت اما عائشہ صدیقہ فرمانیاں نے پھر میرے نبی یہ دعا فرما رہے ہیں یا اللہ میرے حسان دی مدد حضرت جبریل علیہ السلام کے ذریعے فرمائی. یعنی حضرت جبریل پاک کے ذریعے میرے حسان دی مدد فرمائی کہ میرا حسان پاک میری شانہ بیان کر رہا ہے کہ ایدی مدد حضرت جبریل کے ذریعے کہ کوئی بے ایمان اے دے وال بیلی اکھ کان کر کے بھی نہ دیکھے. یعنی یہ مصطفیٰ جانے رحمت خود پسند فرما رہے ہیں کہ میرا غلام میرا ذکر کرے میرے دشمنوں کو جواب دے میرے تعریفاں بیان کرے. بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کا ایک صحابی راستے چلتے ہوئے ایک جگہ تو تشریف لے کے آ رہے سن تے رستے تے عرض کیتی یا رسول اللہ میرا دل کرتا ہے کہ میں اس جگہ تے جتھے اسی سٹے کیتا ہے نہ رکے ہاں تے صحابہ کرام بھی بیٹھے ہوئے نے میں انہاں دے سامنے تہاڈی شانہ بیان کراں سبحان اللہ
نو سلامت رکھی کہ ایدے اگر دند سلامت رہے تے یا اللہ ایدی آواز بھی سلامت رہے گی او آواز سلامت رہے جیڑی آواز میں مصطفیٰ دیاں تعریفاں سنا رہی ہے پاک علیہ السلام اس گل نو خود پسند فرماندے نے اور اے صحیح ترین روایات دے اندر میرے آقا نے خود پیر شریف دا روزہ رکھیا تے پوچھیا گیا میرے آقا نے فرمایا کہ او دن ہے جس دن اللہ تبارک و تعالی نے مینوں دنیا تے بھیجیا میری ولادت دے بعد سعادت ہوئی اے او دن ہے جس دن اللہ تبارک و تعالی نے مینوں نبوت دا تاج عطا فرمایا فرمایا کہ او دن ہے جس دن پھر میری میرا وصال پاک ہویا یعنی اسلام اس دن روزہ رکھ کے خود صحابہ اکرام ہوئے تبلیغ فرما رہے نے خود دس رہے نے کہ میں مصطفیٰ بھی اپنے ولادت با سعادت والے دن کو یاد کرنا غلاموں تسی بھی یاد رکھے آئے اور اسا ہر سال شب قدر شریف کی رات میں اہتمام کرنے ہیں ہر بندے دے دل وچ ڈر ہوتی ہے کہ یار یہ وہ دن ہے جس دن قرآن نازل ہویا سی توجہ فرمایا جائے یہ وہ دن ہے جس دن قرآن نازل ہویا جس دن قرآن نازل ہوئے اگر وہ رات نو منایا جا سکتا ہے بلکہ آل سنت دا تے عقیدہ ہے کہ سارا سال دیا جتنی راتاں نے فضیلت والیاں عظمت والیاں انہاں چوں رمضان شریف دی رات تے لیلۃ القدر شریف دی رات یہ بڑی فضیلت والی آل سنت دا اے کہنے کہ ساری فضیلت والیاں راتاں نالوں اگر لیلۃ القدر شریف دی فضیلت ہے حضرت شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں کہ لیلۃ القدر شریف نالوں بھی رات رسول اللہ دے میلاد والی رات افضل ہے نبی علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے اس واسطے کہ لیلۃ القدر شریف دی رات سانو قرآن ملیا اور اے بارہویں دی رات یعنی ربیع النور شریف دی بارہویں دی رات سانو رب نے قرآن سب نے قرآن عطا فرمایا اس واسطے اللہ نے خود بھی سانو حکم دیتا کہ جدو اللہ تعالی دی طرفوں فضل مل جائے اللہ دی طرفوں رحمت مل جائے فرمایا پھر منہ پیڑے نہ کریا کرو بلکہ خوشیاں منایا کرو اللہ تعالی نے خود قرآن کریم کے اندر حکم فرمایا جڑی آیا مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا خالق کائنات نے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ خوش بیٹھے نے سرکار تے ملا کے خوشی نال کو دے سبحان اللہ خالق کائنات نے فرمایا محبوبا اپنے غلاماں نو حکم کر دیو اپنے غلاماں تک کے پیغام پہنچا رہے ہو جدو اللہ دی طرفوں دو چیزاں مل جان اللہ دی رحمت آ جائے اللہ دا فضل آ جائے پھر خوشیاں منایا کرو ہوا خیر مما یجمعون اے اس کم نالوں بہتر ہے جڑا تسی جوڑ جوڑ کے رکھ دے ہو یعنی جمع کر کر کے جمع کر دے رہے سارا سال اینو خزانہ بنا لیا فرمایا اس جمع کیتے والے خزانے نالوں بہتر ہے جدو اللہ دی رحمت مل جائے اللہ دا فضل مل جائے پھر خوش ہویا کرو پھر خوشیاں منایا کرو خوشی دے اندر پیسے بھی لگتے ہیں خوشی دے اندر لائٹنگ بھی ہوتی ہے خوشی دے اندر یہ سجاوٹ بھی ہوتی ہے خوشی دے اندر بندہ لوگوں کو لنگر بھی کھلاتا ہے اور یہ اعلان کرتا ہے اللہ نے مینوں خوشی عطا فرمائی ہے بیٹے دی شادی ہوئے بندہ لنگر کھلاوے یہ جناب لائٹنگ دا اہتمام کرے مینوں اللہ نے خوشی عطا فرمائی اللہ نے فرمایا رب دا فضل آ جائے اللہ دی طرف رحمت آ جائے پھر خوشیاں منایا کرو اے مولا کریم کائنات دے عالم دے اندر بڑے بڑے تیرے فضل بھی آئے نے بڑیاں بڑیاں تیریاں رحمتاں بھی آئیاں نے مولا ذرا نشاندہی کر دے سب تو وڈی تیری رحمت کیڑی ہے سمجھ آ رہی ہے نا بس رولے دی ضرورت نہیں سمجھ آ رہی
یا اللہ دو چیز اللہ نے فرمایا حکم ہے دو چیز مل جان تے پھر خوشی منایا ہے اور خوشی پیارا ہی نہیں ہوتی ہے محفل سجا کے یہ لنگر شریف تقسیم کر کے لوگ کہندا ہے کسے دے گھر لنگر ہوے نا لائٹنگ لگی ہوے تے لوگ کہندا نے یار اونوں فلانے نوں اللہ نے کوئی خوشی عطا فرمائی ہے سبحان اللہ اج بھی ساڈے کول اصول نہیں ہے یارا کہ جے دے گھر تمبو لگے ہون لنگر تقسیم رہیا گھر موڑیا ہوے نا تے فقیر مسکین بھی اورے گھر جاندے نے اوناں نوں پوچھو یار گل کی ہے یار اینوں اللہ نے خوشی دتی ہے ساڈا بھی تے کوئی حق ہے نا سانوں بھی اللہ نے خوشی دیتی ہے پھر آسا بھی محفل ملاد کر کے کہنے ہیں لوگوں سانوں اللہ نے اپنا حبیب عطا فرمایا ہے سبحان اللہ جے محبوب نہ آتا تے اسی کتھے ہوندے جہلیت دا دور دور سی کوئی کسے دا پوچھن والا نہیں کوئی قدر نہیں کوئی کسے رشتے دی بلکہ انسانیت دی پلے کوئی نہیں اللہ نے محبوب عطا فرمایا تے ہر چیز میرے رب نے عطا فرما دی سبحان اللہ اللہ نے فرمایا محبوبہ دو چیزاں آ جان خوشی منایا جے اپنے غلاما نو اعلان فرما لیو یا اللہ حکم سن لیا قرآن پاک کی تفسیر جیڑی قرآن کرے وہی سب نال بہتر ہوندی ہے حدیث کرے کوئی مفسر کرے تے کوئی کہہ سکتا ہے جناب یہ ضعیف ہے لیکن اللہ دا قرآن خود پیا فرماندا ہے فرمایا وما ارسلنا سب تو بڑی رحمت آمنہ دلال ہے میرے محبوب دی سب تو بڑی رحمت آمنہ دلال اپنا حبیب پاک صلی اللہ علیہ وسلم غلامان نے مصطفیٰ پوری توجہ فرمایا نے اللہ فرماتا ہے دو چیزاں مل جان خوشی منایا نے اللہ دی طرف فضل آ جائے اللہ دی طرف رحمت آ جائے پھر خوشی مناؤ اللہ دی سب تو بڑی رحمت بھی آمنہ دلال سب کو بڑا فضل کیے اللہ دا قرآن اعلان فرما گئے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ وسرا سیرت پاک نو پڑھا گے حدیث پاک نو پڑھا گے لیکن قرآن پاک نو پڑھ کے اگر عقیدے تے مہر لگ جائے اس تو بڑی گل ہے سبحان اللہ میرے رب نے فرمایا دو چیزاں آ جائیں تو پھر خوشی منا لیں اللہ کی طرف رحمت اور اللہ کی طرف فضل توجہ آپ آپ اگر میری بات تک توجہ دیو کہ سب تو بڑی حوصلہ افزائی ہے سبحان اللہ فرمایا ایک اللہ کا فضل آ جائے اللہ کی رحمت آ جائے پھر خوشیاں مناؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام کی ذات سب تو بڑا فضل ہے میرے رب نے فرمایا فضلن کبیرا مومنا واسطے بشارت ہے اللہ دی طرف کلا فضل نہیں آیا فرمایا سب تو بڑا فضل آ گیا ہے سبحان اللہ رسول اللہ دی ذات پاک سب تو بڑا فضل آ گیا ہے سب تو بڑا فضل بھی آمنہ دلال دی ذات سب تو زیادہ سب تو بڑی رحمت کائنات عالم دے اندر بھی آمنہ اگر اس آیا مبارکہ تے پہنچیے میرے رب نے فرمایا محبوبا اگر اللہ دی طرف رحمت آ جائے اللہ دی طرف فضل آ جائے فرمایا پھر خوشیاں مناؤ محبوب دے غلاموں پھر خوشیاں مناؤ اللہ دا فضل بھی رب رسول اللہ دی ذات اللہ دی رحمت بھی رسول اللہ دی ذات مطلب یہ پتا چل گیا میرا رب فرماندا ہے اے میرے محبوب دے غلاموں جدو اللہ دی محبوب آ گئے سب تو بڑا فضل بھی مل گیا سب تو بڑی رحمت بھی مل گئی پھر ہچکچاہٹ دی ضرورت نہیں پھر تو ڈرن تے ہچکن دی ضرورت نہیں
اللہ نے اپنا حبیب آ